مالی سال 2022-23 ءَ بلوچستان ءَ ارب ءُ کلدار ءِ مالی نارہبندی انکشاف کنگ بوتگ۔ مالی سال 2022-23 ءَ کساس 26 ارب 54 کروڑ کلدار ءَ گیش ءِ ور ءُ چر ءِ انکشاف کنگ بوتگ۔ مالی جنجالانی آماچیں صوبائی سرکار ءِ آمدن ءَ چہ 12 ارب کلدار گیش ہرچ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ کابینہ دیوان ءَ گوشتگ، فلسطین ءَ انسانیت سوز ظلم بوگا انت، جرمنی ءُ اے دگہ جاہاں مئے سفارتخانہ ءِ سرا ارش بوگا بژنی گپے۔ اے ویلاں چہ رکینگ ءَ یقینی جوڑ کنگ مئے فرض انت۔ بلوچستان ءُ خیبر پختونخوا ءَ ناشرکاری ءِ ویلاں گیشی بوتگ، معصوم شہریاں نشانگ جوڑ کنگ قابل قبول نہ انت۔ خطہ ءَ امن بیت گڑا وشحالی کئیت۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ سرا بندش ءِ بابت ءَ بنجاہی سرکار سنگینی ءَ گوں سوچ کنگا انت۔ پابندی ءِ بابت ءَ بنجاہی سرکار ءِ گورا مواد موجود انت۔ سپریم کورٹ ءَ روگ ءَ پیسر سیاسی ءُ قانونی تک ءُ پہنات چارگ باں۔ وزیر مملکت برائے ہزانگ علی پرویز ملک ءَ گوشتگ، مارا احساس انت کہ 60 کلدار ءِ یک یونٹ ءِ سرا دکان ہلت نہ کن۔ خسارہ ءِ آزمان ءَ گوں گپا انت۔ اے وہد ءَ ملک مشکل تریں جاورھالانی دیمپانی انت۔ آئی ءَ گوشتگ، گوجرانوالہ ویل ءَ افسوس درشان کناں۔ آئی ءَ گوشتگ، گوجرانوالہ ویل ءَ افسوس درشان کناں۔ حکومت مہلوک ءِ تکلیف ءِ ازالہ ءِ ہاترا کار کنگا انت۔ کراچی ءَ اے او ہاسپٹل پرائیویٹ لمیٹڈ ءُ گوادر جمخانہ پرائیویٹ لمیٹڈ ءِ نیام ءَ ایم او یوز ءِ سرا دستخط بوتگ۔ اے او اسپتال ءِ ڈائریکٹر ڈاکٹر عمران شاہ ءُ گوادر جمخانہ ءِ ڈائریکٹر اویس اقبال بلوچ ءَ ایم او یوز ءِ سرا دستخط کتگ۔ ایم او یوز ءَ گوادر جمخانہ ءِ ممبراں جان سلامتی ءِ درگت ءَ آسراتی دئیگ بیت۔ مستونگ ءَ روچ ءِ روانی ءَ دکان ءَ ڈونگی ہلاف ءَ تاجر یونین ءِ نیمگ ءَ چہ سرجمیں شہر ءَ دربندی ہڑتال ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ مستونگ ءَ دزی ءُ ڈونگی ءِ ویل ءَ مزنیں کساسے ءَ گیشی بوتگ، چہ ایشی سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ ماشکیل ءَ بینک ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ سرکاری ملازم ءُ بیپاری مردم پریشان ءُ تکانسر انت۔ ماشکیل ءِ آبادی کساس 1,80,000 انت۔ ماشکیل ءَ 1985 ءَ تحصیل ءِ درجہ دئیگ بوتگ، بلے ایشی ءَ ابید ماشکیل بنکی آسراتی ءَ زبہر انت۔ سپریم کورٹ ءِ جج جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ ما لوٹ ایں وہدے مارشل لا ءِ ہترہ بیت، گڑا آمید گس ءِ دروازگ پچ بہ باں کہ کاش آمید گس 5 جولائی ءَ ہم پچ بیتیں، ہما وہد ءَ کہ ضیاء ءَ گچین بوتگیں مزن وزیر عہدہ ءَ چہ دیر کتگ۔ میرپور خاص ءَ ترندیں گرم ءِ سبب ءَ 20 ءَ گیش چک بیران بوتگ، 300 ءَ گیش کیس رپورٹ بوتگ۔ میرپور خاص ءَ اسپتال ءِ درمانانی مد ءَ کروڑ کلدار ءِ بچت ءَ ابید مہلوک جعلی کمپنیانی درمانانی زورگ ءَ لاچار انت۔ مہلوک نادراہی ءَ رکگ ءِ واستہ اے درماناں کارمرز کنگ ءَ انت، بلے مہلوک ءَ نپ نہ رسگ ءَ انت۔ سانگڑ ءَ ترندیں گرم ءُ لین ءِ دراجیں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ سانگڑ ءُ آئی کش گوراں ترندیں گرم ءِ سبب ءَ بازیں مردمانی جاور نگیگ انت۔ گرم ءَ چہ رکگ ءِ واستہ مہلوک ءِ یکیں راہ پش کپتگ کہ آ نہر ءَ جان بشودیت۔ کراچی دمگ لیاری میرا ناکہ ءِ کچرا کنڈی ءَ چہ یک ناشناسیں مردمے سرے رستگ۔ بنشون ءِ ردا گوستگیں روچ ءَ کچرا کنڈی ءَ چہ گوزگ ءِ نیام ءَ دمگی مردماں اے برتگیں ءُ تشدد زدہ سر دیستگ ءُ پولیس ءَ ہال کتگ۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ خبردار کتگ، 26 جولائی ءَ پارٹی نیمگ ءَ چہ جار جتگیں لین ءُ گیس ءِ بلاں گیشی ہلاپ اسلام آباد ءَ ننداک اگاں جنگ بیت گڑا اے تحریک حکومت ءَ دور دئیگ ءِ تحریک ءَ بدل بیت۔ گچین کاری ءَ مہلوک دگہ کس ءَ ووٹ دنت، باج ءَ دگہ کسے بارت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ، چندے روچانی تہا ہزارانی کچ ءَ نوکری دئیں۔ بلدیاتی گچین کاریاں پد سرکار ءَ نوکری دئیگ بندات کتگ۔ گریڈ 16 ءَ برز ءَ 16,000 نوکری داتگ، بلے یک سیاسی گلے سندھ ءِ دیمروی ءَ نہ لوٹی۔ آئی ءَ آمید گس ءَ اسٹے زرتگ، کورٹ ءَ ہم تاریخ ءِ سرا تاریخ دئیگ بیت۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون مصطفی کمال ءَ گوشتگ، آئی پی پیز ءِ گورا دست بندگ ءُ گوشگ بہ بیت، چہ ما ردی بوتگ، کول بند ہلاس کنگ بہ بیت۔ پاکستان ءَ ضرورت ءَ چہ گیش لین است، مئے کرا گیش لین جوڑ کنگ ءِ صلاحیت است انت۔ پاکستان ءَ 17 کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بیت، کوچگی دمگاں چار چار روچ ءَ داں لین نیست۔ لین ءِ لوڈ شیڈنگ ءَ ابید درساں گیش لین بل آیگ ءَ انت۔ کشمور تھانہ ءِ حدود کوچگی دمگ قاضی کلوڑہ ءَ کلوڑہ برادری ءِ دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ۔ جنگ ءُ چوپ ءِ آسرا ءَ دوئیں ٹولیاں یک دگری ءِ سرا جدید سلاہ ءَ گوں تیر گواری کتگ۔ تیر گواری ءِ آسرا ایدن کلوڑہ نامیں مردمے بیران بوتگ۔ کشگ بوتگیں ایدن ءِ برات شعبان کلوڑہ ءَ گوشتگ، کشمور پولیس ءِ نااہلی ءِ سبب ءَ ورنا جنگ بوتگ۔